زلالماو زخونካ እግዚአብሔር አምላክና በጎይታ ብሽም ኢየሱስ ነመስግነካ አለና ጎይታ ምሕረትካ በዚህ ሕልና ሎሙን ከምዝል መሰለ ዕድል ስለዛሃብካና ተመስገን አብ ቅድሜኻ ከምዝል መሰለ ሞጎስ ስለዘረኸብና ብሽም ኢየሱስ ነመስግነካ አለና እግዚአብሔር አምላክ ሕጅውን አብ ቅድሜኻ እግዚአብሔር አቦን ስኻ ኸትምህረና ኻባኻ ኸንሰምዕ ጎይታ ንመንፈስና በሐሳብካ ኸተንቀሖ እግዚአብሔር አምላክ ብሽም ኢየሱስ አባኻ ንጽልይ አለና መንፈስ ቅዱስ እግዚአብሔር አብዚ ክፉ ዘመን እዚ ጎይታ ዓለምን ሰይጣንነት ቅኑዕ መኸረኻ ብስተፈላለየ ዘይግቡእ ነገር ዘባላሽዎን ዝቕይርዎን ዘለው እግዚአብሔር አምላክ ንሕና ግን እቲ ዝፈጠርካዮ ቅኑዕ ዕላማኻ እግዚአብሔር ብኡምእንቲ ክንነብር ምእንቲ ክንመላለስ ሎሙን በሐሳብካ በተዘይልወጥ መኸረኻ በመንፈስካ ኸትምህረና ብሽም ኢየሱስ ንጽልይ አለና በዚ ልብ ነፍስ ወከፍና ከተንቀሖን ከተዳልዎን በኢየሱስ ስም ንጽልይ እግዚአብሔር ሓደ መምህር የለን ስኻጥራ ኢኻ መንፈስ ቅዱስ መምህር ነፍስ ወከፍና እግዚአብሔር ከከምት ክንፈልጦ ዘለና አብትናትና ጎደሎ አቲኻ እግዚአብሔር አቦ ኸትምህረና ብሽም ኢየሱስ ናባኻ ንጽልይ ባሪያኻ ደግፈኒ በነገር ኩሉ ተመስገን ብስም ኢየሱስ አሜን ስለዚህ ሎሙኻ አንታይና ክንርኢ እታ አብ አምላክ ዝተሰረተ በቃል እግዚአብሔር አብ እግዚአብሔር ዝተሰረተ ህይወት كم فعل أملاخ زخانة حدار ويك أبيت كمسرت يخلص لزخانة እግዚአብሔር سمي بارك الزبيت زي إخاء نزل علم أبز مدرزي بدمت زبالة فتنا نفاس كونتات تفلالي عينت كيف رسا نزل علم تصنيعو كي تنقعنقه سقع مجرسا فتامي كبتصح زخل مالتي እግዚአብሔር سم استبارك يخون نعوز دفع حيل سيلن ምክንያቱ እትከውሒ ማኒው ተመሰረት ማኒው ክርስቶስ ወይካ እግዚአብሔር በዓሉ ስለዝኾነ ክብርና አምላክ ይኹን ስለዚህ አቤት አብ ቃል እግዚአብሔር ዘይተሰረተ አብ አምላክ ዘይተሰረተ ሁሉ ውሕስነት ይብሉ ሓደ መዓልትስ ታይከውን ክፈርስ ስለዚህ ምንተ ኸይፈርስ ህይወትና አብቲ ቅኑዕ ዝኾነ ሐቂ መንገዲ ህይወት ዝኾነ ክርስቶስ አው ተሰሪትና ክነብር ዘድለየ ማለት እግዚአብሔር ስሙ ይባረክ ስለዚህ لما عنتي دماك مسؤول الجب أبيلنا بزعبا إتي مبسوبة ويك أكيدان زبل حسب كاو أخن جمرينا خبرنا أملاخ يخون ينقل عدتم جينا الله أصل مست أنت أرجزينا أنت خن كيد ركبنا شي እግዚአብሔር ይባረክ ተቀና አማከልና ምሳና ከመሃራለው አዝበል ሐሳብ እንዲው እግዚአብሔር ስሙ ብሩክ ይሁን እሺ
مبصبو ويكا كيدان ويكا مرعى زبل حسابات كنرئينا بمجمريا مرعى ويكيدان ويحدار زبل كمتي كلاتنا نفلطو بنايسب حسابات ويكا بنايسب قدي بنايسب مخرز تفطره ايكونن كمتي قال እግዚአብሔር ዝብለና ኣብዛ ፍጥረት እግዚአብሔር ባዕሉ ንሰብ ከም ዘድልዮ ፈሊጡ ናይ ሰብ ዕላማ መፍጠሪኡ እግዚአብሔር ስለዝፈልጥ እግዚአብሔር ዝፈጠሮ ወይ ከዓ ጊፍት ናይ እግዚአብሔር ይበቃ ውበት ናይ አምላኽ ወላ ሓደ ንመርዓ ክገብሮ በፍላይ ነተከንፈዓድ እግዚአብሔር ዝኾነ ኪዳን بجزاء خلتون عقمون فتيرو زجبرو سبايكونن إجزابير زفترو بقدس علامة ويكا بقدس حسابيو مجمريا مرعى ويكيدان مالت ترجمو أمونجو كلتا ولك أسبات إذا مالت بحبار هيوتهم ككافلو قال زاتوو بحجاون محبراون أفلت أزلوو أفقرن متأممانن حد حداوي مكببارن بأملاخ زتا مسرته ملوكوتاوي كوينو حجي أبزيئة كلتا ولك أسابات اتبل أبان اشتايك الزارب كلتا ولك أسابات قبل كله حدار نايمان متتتاو زلوا يكونن ويكا مانم زمرت ألكا ويكا مانم مريج أزؤتوكا بناي مانم دفئت ويكا بناي مانم حساب تدفي خات قبرو يكونن مستفت أركا أب نفس وكفكا እግዚአብሔር زقمطو أو اشتخا كفتم زلوا أبز مدرزي علامة الله إذا خا مستردأكا ترجم كيدان ويكا ترجم مبسوطو ترجم نايت እግዚአብሔር فتيرو زلوا علامة كيدان ويكا حدار ويكا بيت مستردأكا كم زد ليكا فعاد እግዚአብሔር أملاخ مخانو فليتكا بتناتكا مرجع بتزبط حيون استرداء حيون مرداء مس እግዚአብሔር كونكا ناملاخ سمعكا نግዚአብሔር حتيتكا مس أخوينكا فقد جزيون ساعتون وانون فقد እግዚአብሔር مخانو فليتكا تمسروتو مخانو سلا زرئيو كلتا ولك أسابات نايكال متتتاو زيبلو مس እግዚአብሔር كوينوم بحساب أملاخ تردئهم زقبروا ويو سلازي من البات كم تدمت عنا باغراوندي حجكوا مسجزي كله تغيريو أبتقدم جزية كان رأخلنا بعلها مريض كا زي كونس فاميلي خا بزمرات سولكا ويكا فاميلي خا بزرعايو الكا زي تبايلو زجبر كم قال أملاخ مسرت حجة كان رأخلنا جد كما أيكونن كلتا ولك أسوات نايمان متتتاو زي بلو صومون أملاخهم كم زد اليوم مستردو مسفلتو زفت صموه إيو بحبار هيوتهم ككافلو قال زاتوه بحجاون محبراون أفلوت أزلوه أفقرن متأممانن حد حداو مكببارن بأملاخ زمسرت كأيو ملوكوتاو خوينو نمجمريا جزيخا أب إيدن جنات بمسرت زفترات كلتا عسران 4 سبعي أبونا ديون يحدق مسبيتو دما يتطبق بزبل تجميرو إذا دما كيدان وي حدار كم حدن سبعين سبيتن بمنفساون سغاون زطرنف قدوس مأسر مخانو يغلጽ كم تقدمنا دبلنايو نمجمريا እግዚአብሔር سبعي أبونا ديون يحدق مسبيتو يتطبق قبل كلو حدار كا وي كا كيدان بتحد وجن مس حدا طبيعكايو دصنحخا قدم مطباق انتاي يزقدم مفلاي يزقدم كاب حدا ነገር تفليخا ناب تخطبقو زلكا تطبق مالتيو እግዚአብሔር ስም ዝተባረኸ ይኹን አስተሐፍትናት ማለክት መረና خلا ንምንታይና እግዚአብሔር ንስዕቦ ክትብልከላ እቲ መገድ እንኮ እሱ ስለዝኾነ እዚ ናይ ሓዳር ናይ መብስቦ ነገር ከዓ እዚ እንኮ ሕጂ በስተፈላለየ መልክዑ ቀይሩ ፍጻሜታቱ ካልእ ኮይኑ ኣብ ምድሪ ሰይጣን በደበላሸው እንተ ፈጽሙ እንተ ተራአና ዘገርም አይኮነን ማለት እዩ ነቲ መገድ እግዚአብሔር ነቲ ፈቃድ እግዚአብሔር ኩሉ ግዜ ሰይጣን ከበላሽዎ ስለዚ ጽዕር
إذن إتأنكو كنفتصمولو زجبا من جدي بتجزي أبيهر أبز فترة نسب كل سب بقو كمرح بقو دما نب حدر كأطول زخ المنجد أنكو السمو خانو إجزي قدمو نزم جد زي سب خدولو زلو نزل علم سقع زل علم فتسامي ذهبنا ممرحي زي الوقت معبالة متيو كال لو تتعت متيو كغيرو زي كأل نزل علم صنيعون قايمون زنبر هي وزخنة تقول حساب نيجزي أبيهري مالتيو سلزي إذا دما كيدان وحدار كم حد نسب أين سبيتم بمنفساون سجاون زترنف قدوس مأسر مخانو يجلد بمسرة ماتيوس أسرت الشعات الشدشتن تايلو بيسي نحاد حدا انت داي تقات إماس كتصنع عيت خلني عيبلنا سلزي نابزي كأتخلو سب نابزي خيدان زي قدم تلاقي بوز متى ويكا تقات إموز متى أكل الله مالتي حجي نابزي كيدان إذا كأتخلو زي أبير تايز بلنا أبونا ديوني حد مسبيتو خاي لقب ويكا أساخا أو مسؤول تلقب تبلدلا إتأقدمو دمت سأجن مفلاي الله كابت تتأبي قوز أنحي تفليو نابت كم فارق زابير كلاقبو زلوا كلاقب بز مسرت زعاتو مثلا نحنا نقول يسوع كريستوس كن صعب وخلنا أب عالم أب سلمات كلنا مسكال استطابقنا ينجر نيرو مالتي سلزن نقول يسوع كريستوس كن صعب كلنا نتي حزنا زنبرة تطابقنا يزنبرنا نبغي تاخن ملس كلنا نعو جريفنا ويكا نعو زباننا هبنا كاو تفلينا إنا مسك زيابير نتاي جيرنا تطابقنا حدش حبرت مسريتنا مالتي زيابير سمو بروخ يكون سلازي قويتا كسعبان نزدل انتلو إلو الرؤس يقبط كل حديقو مش حديقو يسعبني سلازي نزابير كن صعبو خلنا وين كي ترفه كل حديقنا سعبنا كايلو مودك أمزامرتو حديق أغا نابك زيابير كتلقب تخيل مالتي حديق أغا نابك زيابير كتطبق تخيل سلازي قال يكون ودغا نابزي مبصبو ويكا كيدان زبل كم فؤاد زيابير كأتخلو مجمريا دحد جو نجارالو سلزي كي حدا جاجن كتابق أي كأني إذا تدخل مبزحت جزء نتكيدان أملاك قدوس نتصوف سلامة كيركا ختنا بروز جب أكا من البعض كي حدا كان دحرنا أو خطأبق كيلكا كم تأملاك زداليو كوينو خير أي كأني سلزي أبت علامة زيابير ديكونه اتشجر أبتي أملاك ذهبنا بريسيبل ويكا ممرحي بزي مختال زي تصبو يخون مالتي زيابير سو مستبارخ يكون سلازي انت إذن حديكا ناو اتي تبقو مالتي بزحات سبات ريخا أكل بقى لك كم تزنبروم حبرات نصبقهم مسديهم قال يكون ودي لك نابتخط أبقو وزقبا مسموتو محداق زبها زي ردهم مالتي بمعري كم تزنبروا بمعري جاس كمزي موسختا خوينو ناو كي لقبو مخنياتهم دحر دي قدف كان داك تقبر أي تخلنها تلقب أي تخلنها إذا مالت ولد دخا تصلا ولد دخا قدف ولد دخا بدحريو أي كونان مالتي ترديكم مالو حسابي سيابير سمي بارك ولد دخا أم سقعزل لها أم مدري كتخبرهم كتأزازهم كتفاتوهم حبرات كان أي صدرا بيتاود وكان حبرات كتنبر نايك زيابير فقادي أبتسعة تتقن تقدمي حدا أكل كوينكا حدا حساب كوينكا تتابعك كم كلت كوينكا زيت ملالسلو تداهونكا مستات تلقباز زلخا ويكا مستت سرطو زلخا تقول زخانة حقي كيدان سلا زخانة زيابير يبارك كتسيلو أبتحت ندفي أملاخ نزلو تأماننة فقرن متححزن زملكت كأيو بمسرة حدش كيدان انتري إنا دما نزم الساليزي نحدار وين نخيدان بمسرة إفيسون حموشت عسران 4 مستأمنغو كريستوسن محبرون زلو ركب بمن نتصار مليسو يعمقو مالتيو بقى اكزيابيرسي نتحقي مليسي انتاي جيرو عدل ديلو إذا حق أنيا مصحف قدساوي كيدان نناي أملاخ كيدانن فقرن كم زنت أوارق زريئي رأسا فتوات زي بلو تصنعن أمونن زي فرسن زي فرسن كا كوينو
ينبر بيناي بزينا እግዚአብሔር መምርሒ ከምትቅ على አምላኽ ከምቲ ትማል ንመሃሮ ነበርና በታ መንገድ ተደከይና በታ ኢየሱስ ሐቅን መገድ እንደሆነ እንተ ዘይከይና ከነላግሲና ማለት ናብታ ክንበጽሓ ደሊና ደለና አመወዳእታ ዓላማ ክንበጽሓ ይንኽእልና ካልእ መገዲ ናው ኸብጽሓና ዝኽእል ዋል ሓደ ስለዘየለ ስለዚ ሞብስ በወይ ከሓዳር ከኣ ከምቲ እግዚአብሔር ዝደልዮ አምላኽ አብ ኤደን ገነት ዝፈጠሮ እንቾይ እንዳገበርካዮ ከተነብር ብዘይገድስ አብ ዝምድር ዘሎ ብዙሕ አንጻር ናይ ሓዳር ከምቲ አብ ኤደን ገነት ፍጥር ከይብከለት ከላት ሓዳር ሰይጣን ትኺሉ ናብ ኤደን ገነት ያአትዩ ንምንታይ ንዓ አኸበላሹ ስለዚ ግን ከኣ በኃይላ አይኮነና ባላሽዋ ሰይጣን በኃይሉስ በምንም ተአምር ከባላሽዋ አይከልኒ ነር ምክንያቱ አብ እግዚአብሔር ዝተመስረተ አብ አምላኻ ውሽጥ እግዚአብሔር ዝኾነ ንእግዚአብሔር ድስዕሮ ስለዘየለ ክስዓር አይከልኒ ዝሐሳብ እዚ በኃይሊ አይሰዓረን ሰይጣን ግን አመሳሲሉ ብጥበራ ብጉርሑ ይብል ከምቲ ተመን ምሽ ብለና ብጉርሑ ንሄዋን ደስሓታ ይብለና كل جزء سيطان بحيلو نتي እግዚአብሔር كنبرلو يزهبنا مخري دسعرلو حيل يبلو مخنياتو حيلو غفيفو እግዚአብሔር دربي وي تدربي سيطان تاي غنالو تدايلنا كفو مخر غنالو وديت አለው بغورخ يبلنا نخفو ዝኸውን እንታ ያለው ጉርሒ አለው ስለዚህ ኢና ክንመሃር ዘድሊና ማለት ቃል አምላኽ كل ጊዜ زحقዝ ብዙሕ ጊዜ ተማሂርኩኖም ፈሊጥኩኖም ክትኮና ትኸላህ ግን كل ጊዜ ነዛ ሐቅ እዚ ካብ ህይወትና ክንፈልዮ كل ጊዜ ክንመሃሮን የገድሰናዩ ማለት ምክንያቱ ብዙሕ ነገር ነዛ ሐቂ ብንሰምዖ ብንሪኦ አብ ከባቢና ብዝኽሰት ነገር ነዛ ሐቅ እዚ ከህስስ ነዛ ሐቅ እዚ ክሽፍን ነዛ ሐቅ እዚ ከረስዕ ዝልቃቅ ነገራት ብዙሕ ይዘልኖ ስለዚህ كل ጊዜ ንቃል እግዚአብሔር ነትሎሙስ ተማሃርካዮ አብ ጸጽባሕ ክትፈልጦን ክትመሃሮን ከተሰላስሎን ክትሪኦን ዘድልየካ ማለት ጴጥሮስ ከም ኢሉሎ ነትግሩ ሐሳብኩም ምንተ ከንቀሐይሉ ክብርና አምላኽ ይኹን كل ጊዜ ጉሩ ሐሳብና በምንታይና ነንቀሐ ተዳይልና በቃል አምላኽና ነንቀሐ በሐሳብ እግዚአብሔርና ነንቀሐ ክብርና አምላኽ ይኹን ስለዚህ እዚ ጸላእ እዚ ሕጁን ስጋዕ ትናይ መጨረሻ ፍርዱ አብዝ ምድርዚ ነቲ ዕላማ አምላኽ ንምብልሻው ንምጽያ كل ጊዜ ዲያብሎስ ይብለና ቃል አምላኽ ዝውሕ ጠደልዩ ከም ድጓዝም አንበሳ እንታይ ይገብራሎ ይዘውራሎ እንታይ ክገብር ነቲ ቅኑዕ ምኽሪ እግዚአብሔር ብተንኮል ብጉርሒ ብኽፍአት በሐሶት እንታይ ንኸገብር ንኸበላሹ ስለዚህ كل ጊዜ ቃል እግዚአብሔር መምሃር ዘድለና እስራኤላውያን ደስ ዝብለካ كل ጊዜ ሙሴ ዘሃቦም ትእዛዛት ሐቅሲ አብ ዘፈር ክዳኖም ዝሻል ድገብርዎ አፍተ ዘፈር ክዳኖም በሰማያዊ ሕብሪ ገይሩ ተዓሊሙ እቲ ትእዛዛት ድማ በፍሕሶ ብድመስል አዊ ለሰር ነይሩ كل ጊዜ ተኸዲኖም መስለ ዝኸዱ ኮፋ ብዝበልዎ ነዚ ሰማያዊ ብዝራአይዎ ማንነቶም ይለዘክረው ከም كل ሰብ ከም ዘይኮኑ ሰማያውያን ከም ዝኾኑ እቲ አው ደሎ ዘፈርፈር ከኣ እቲ 10 ትእዛዛት እዩ ነቲ ትእዛዛት ብዝራአይዎ ከምቲ ንኢያሱ አብ ኮፍ ምባልካ አመኻድካ ኮፋ ብዝበሉሉሲ ሕግ እግዚአብሔር እዮም ዝሪኡ በቃ ስለዚህ ካለ ጋሻ ነገር እና መጸ ነቲ ነገር እንታይ ከይገብሮ ከይህስሰሎም ከይዳናገሮም ከይሽፍነው ማለት እዩ ምክንያቱ አብ ዝኾነ ይኹን ደቂቅ አብ ዝኾነ ይኹን ሐሳብ አብ ኮፍ ድበልካዮ ሚድቲ ለሐሳብ ይመጽእ አብ ኡምራኻ ሰይጣን በሐሳብ ይዝዋጋና ባዝዊ ሐሳብ ይዘምጻልና ስለዚህ ነቲ ዝመጸና ሐሳብ كل ጊዜ ክሪእዎ ከለው መልስለው ማለት ክብርን እግዚአብሔር ይኹን አብሮሶም ዝገብርዎ ኩፌት ዝባልካ አሎ እዚ ኸኣ ትርጉም አለዎ አብ ለዕለይስ ብጀካ እግዚአብሔር ካል ንጉስ የብለይን ይዝብል ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚህ ዝኾነ ይኹን ንልቦም ንህይወቶም ክሕዝ አብ ለዕሊኦም ጎይታ ከኸውን ድመጽእ ተዳሃልዩ እዚ كل ጊዜ ዘይርስዕዎ ዝሪእዎ እንከላይ ዝሪእዎ ዝሕዝዎ አብ ትርእሶም አሎ ኦረዳ ሓንሳ አብ ህይወተይ ንዓይ ጎይታ ዝኾነ አምላኽ አለኒ እምስሉ ካል አምላኽ ካል ጎይታ አብ ህይወቶም ክገብሩ ፈቃደኛታትን ከይኮኑ ማለት ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚህ كل ጊዜ በዚ ምኽንያት እዚዩ ቃል እግዚአብሔር ነትን ፈልጦ አብ ጸጽባሕ ክንመሃሮን ክንፈልጦን ዘድልየና ማለት እዩ እሺ ትርጉ ቃል ኪዳን እዚ ኮይኑ ከምቲ ትማሊ አቀዲምና ዝሪኤናዮ እዚ ኪዳን እዚ አበዩ
زهنت وي زسرت انتيلنا اتملسو دما اب قال እግዚአብሔር ወይ ከአ እንታይ እትመልሱ ተላይልና አብ ቃል እግዚአብሔር እተሃነጸ ህይወት አብ ቃል እግዚአብሔር ብናይ ግሊ ህይወት ዝተሃነጸ ህይወት እግዚአብሔር ስሙ ይባረክ ነዚ መበገስ ዝኾነና ጠቅሲ ዘፍጥረት ክልተ 15 16 ዘፍጥረት ክልተ 15 16 እግዚአብሔር ንአዳም ምስ ፈጠሮ ቅድሚ መርዑ ኣብ ኤደን ብሸነኽ ምብራቅ ገነት ተኸለ ይብለና ነቲ ዝገበሮ ሰብ ድማ ኣብኡ ኣንበሮ ኤደን ማለት ቦታ ህልውና ዝሕጉስ ቦታ ዝብል ትርጉም ከም ዘለዎ ብዙሓት ናይ ኣምላኽ ሰባት ይሰማምዑሉ ይዛረቡ እግዚአብሔር ዘለዎ ርክብ ከም ዘመልክት ክንሪኢና እዚ ድማ እቲ ምስ እግዚአብሔር ዘለዎ ርክብ ንአዳም ቅድሚታ ብፀይቲ ወይ ከአካለኢቲ እግዚአብሔር ጌሩ ምምፁ ምስ እግዚአብሔር ዝነበሮ ዓሚቕ ድኾነ ርክብ ወይ ከአ ሕብረት የመልክተና ማለት እዩ ጊዜ ውልቂ ንእግዚአብሔር ንምፍላጥ ንምስራሕን እንሕልፎ ክቡር ጊዜ እዩ ቅድሚ መርዓኻ ዘሎ ናይ ውልቂ ጊዜ እትውንኖም ባህርያት ኢኻ ኣብ መርዓኻ ሓዳርካ እተንጸባርቆም ምክንያቱ አዳም ሰሪሑ እግዚአብሔር ኣብቲ ኤደን ገነት ምሰቀመጦ ድሕሪያ ሂዋን ከም ዘድልዮ እግዚአብሔር ስለዝፈልጥ ሰሪሑ ናብቲ ኤደን ናብኡ ከምጻ ማለት እዩ ኣቀዲሙ ግን ኣብቲ ኤደን ገነትሲ ቦታ ህልውና እቲ ኤደን ገነት ድምጽ አምላኽ ዝመላለሰሉ ቃል እግዚአብሔር ዝሰማዓሉ ምስ አምላኽ ሕብረት ዝገብረሉ ቦታ እዩ እግዚአብሔር ስሙ ይባረክ ስለዚ እዚ ናይ ግሊ ህይወት እዚ ንህይወት ካንታ ይገብሮ ይሰርሖ ንእግዚአብሔር ክትፈልጦ ከምተ ዝተባህለልና ብምንታይ በቃል አምላኽ መሰረት ንሕና ሞኻ ሕጅብ ሓድሽ ኪዳን መንፈስ እግዚአብሔር አውሽጥና ኣሎ ንሕና እንታይ ኢና ኢልና ተማላ አቀዲማ ቤተ መቅደስ አምላኽ ኢና ሓዳር እግዚአብሔር ኢና እግዚአብሔር አባና ይሓዲሩ ዘሎ ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚ እዚ አባና ዝሓደረ መንፈስ ቅዱስ ማሕደሩ አባና ዝገበረ ስቂሉ ኣይኮነን መጽኡ ዕላማ ኣለዎ ስራሕ ኣለዎ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ ከሎ ንሓደ ወዱ ለኣኾ ይብለና ምሽ ቃል እግዚአብሔር ክልእኾ ከሎ ብዕላማ ይተላኢኹ ሰብ ክኸውን ክጥነስ ክውለድ ከሎ ነቲ ገና ኣብ ዘፍጥረት ካብዛ ሰበይቲ እዚኣ ዝወፅእ ርእስኻ ክጭፍልቕ ዝተባሃለሉ ሰይጣን ነዚ ዕላማ ዝክፍጽም ንደቂ ሰባት ካብ ውድቀት ከልዕል ብዕላማ መጽኡ ጎይታ ስቲል ነዚ ዕላማ ዝገይሩ ምስ ከደ ከዓ ድሕሪኡ ከዓ መን ክመጽእ ኣለዎ መንፈስ ቅዱስ ክመጽእ ኣለዎ ድሕሪኡ ከዓ መንፈስ ቅዱስ መጽኡ ነዚ ዕላማ እዚ ንኽነብሮ ነቲ ሓቅታት ኩሉ እናፍለጠና እናመሃረና ብትቃል አምላኽ እቲ ትክክል ማንነትና ከልብሰና ከኹነና እዩ መንፈስ ቅዱስ መጽኡ ማለት እዩ ስለዚ ሓንቲ ጓለንስተይቲ ሕጂ ደቂ ኣንስትዮ ስለዝኾና ዝምባሌና ናዊ ማለት እዩ ብዛዕባ ደቂ ተባዕትዮ ብዙሕ ኣይክንዛረብኒና እቲ ሓሳብ እኳ ንኹላህና ሓደ ተኾነ ስለዚ ኩሉ ግዜ እቲ አምላኽ ዝደልያ ቤት ኣበይ እያ ትህነጽ ቦታ ትህነጸሉ ኣበይ እዩ ተዳኢልና ልክዕ ኩሉ ግዜ ቦታ ኣለዎ መንፈስ ቅዱስ ክመጽእ ከሎሲ ስቂሉ ይኮነን መጽኡ ተቐሚጡ መጀመርያ ጎይታ መጽኡ ነቶም 12 ጸዊዑ ምሂሩ ተስፋ ሂቡ ድመጽእ ነገር ኣሎ መንፈስ ቅዱስ ዝበሃል ኣብዚ ቦታ ዝኮንኩም ተጸበይዎ እሱ ምስ መጸ ብድሕሪኡ ከዓ እሱ ከም ዝደለዮ ገይሩ ከእትወኩም ከውጻኩም ንፈቃደ እንታይ ክገብረኩም ከፈጽመኩም ኢሉ ስለዚ ስቂሉ ይኮነን መንፈስ ቅዱስ ኣብ እስራኤል መጽኡ ኣብ ዝተፈላለየ ቦታ ወሪዱ ማለት እዩ ኣብታ አቀዲሙ ብወዲ ኢየሱስ ክርስቶስ አዳሊው ዝኸደ ባይታ እግዚአብሔር አቦ አው መጽኡ መንፈስ ቅዱስ ታይ ኮይኑ ተቀሚጡ ማለት እዩ ስለዚ ናይ እግዚአብሔር ነገር ትክክልት ናይ አምላኽ ሐሳብ ክፍጸም ከሎ ዝፍጸመሉ ስፍራ ኣለዎ ማለት እዩ ባይታ ኣለዎ ስቂሉ ኣብ ህዋ ዝኸውን ነገር የለን ማለት እዩ ስለዚ እቲ ከም ፍቃድ አምላኽ ዝድለ ሓዳር መጀመርያ ንሓዳር ክምስርቶ ከሎ እግዚአብሔር ንአዳም ምስ ፈጠሮ ቦታ አዳሊሉ ኣብትናቱ ህልውና ዘለዎ ቦታ ኣብቲ ድምጹን ሐሳቡን ዝሰማዓሉ ቦታ ኣብቲ ምስ እግዚአብሔር ኮይኑ ዝመላለሰሉ ቦታ ምክንያቱ ፍልይ ኣቢሉሲ ኣብ ኤደን ገነት ብሸነኽ መብራቅ ክብል ከሎሲ ፍሉይ ቦታ እዩ ማለት እዩ
أب كل مدرس أيكونن كبرين إخزابير يخون سلازي نتاد سرحة سبيت لما نبي إمتيوا نبتو بوتو ناب أدامي أمتيوا سلازي إخزابير يبارخ الزبيت زي كسرح عند حركوينو كم فقاد إخزابير زخونة بيت كسرح انت دا أخوينو أبي انت دا إلنا أبتبك على إخزابير زت سرحة هيوت كبرين إخزابير يخون كل حدار أبز مدرس زلو بفقاد إخزابير استسرحة أيكونن معناته ولك أسلا زمت سبب بحلو بب منجدو ككم دمسلو ككم حبرة سبو نحضر يعطوه مالتي كم وتصي تقع تكون تاتكع نريئه مالتي كم قال إخزابير زخون حدارجن أب بقال أملاخ زت سرحة هيوت ناي أدم هيوت أقدم نارينا إذا مسكونه شعو عفتي معرف كلتها زفترات عصرت شو منتجن سبعي بينك خوون صبوق أيقونان نعود تبقى دقافيت كجبرو اللي إيه زبالة إخزابير نقدام هو أسرحو مسدم تصند الله ممده إتي كجبرو زلوا تزازن ممرحن كله إخزابير بقالو تزاربوه مهنياتو إخزابير حبرت نيروي مساعدة إذا أي تبلع كم ذا أيخون وتصي تزي خبلو خلو بقال إخزابيريو دمتصو زمتص نيرو ناب أدم مالتي سلازي مس إخزابير تاي نيرو حبرت نيرو كبرنا أملاق يخون سلازي إخزابير أبتي بقالو بحسابو بناتو حبرت زت سرحة هيوات شعو نتحدار كمسرتو نهوان ناو أمتيوا كبرنا إخزابير يخون كتسلنا خاخن رينا ناي هيوان هيوات مالتي الشيء نزم بقص سخون الناصحف أبز فترة كلته بزعبه هيوان دما معرف كلته عسران كلتن كان نببينا إخزابير يبارك تحسب كان نببينا إخزابير أملاخ دما نتا كابسب عايز وسدا مسنجلة سبيت جيرو سرحمو نابت سبعي أمتأ التسبعي كأ زيا عصمك بعصمتي سجا خا أخاب سجاي إياه كاب سبعي توسيدا أمو سبيت تبحال بله إلو يقتصل إتقند حساب دليل له تابع إسران كلتن زلا قطر إسران كلتنيا إخزابير أملاخ دما نتا كاب سبعي زوسدا مسنجلة سبيت جيرو سرحمو نابت سبعي أمتأ إذا سرحات بال بتي بخروج صحف ناي إبرايس خنري أخلنا كم زبل ترجمي زلوا أخجر ماكم إذا سرحة أتبل قال بإبرايسي كم زبل ترجم على هنيتو ويك أريتو إذا مالت كم هنسا مقرات نحدا نجر بتنقعن بمدبن بتصبقن ناي مسرح التملكت إياه هيوان كأ صراحة قبل كل إخزابير سقولوا تف فايلو أبيلو هيكونن إخزابير أمتيوه مجمع راسي إذا مقرات دبهال إذا مسرح زبهال بهوتان تاي تجري تخايدي كبرن إخزابير صراحة قبل كل خبزانة تجريني حتصير بقى بتشك أجيرو تف أبيلو أوف بقى توديا أبزجن كم نبيت جركات أرصو إزبل زلوا تهانصو تتنققكا بتنققه بتصبقه مالت نتك زابير اب حسابو مديبو زلو ناي حدار فيجن راي اتبقع نعو التحز نعو التعقر جيري إخزابير مجمريا بمسرح انتاي جيروا يحلفوا سريحوا إخزابير سو مستبارك يكون زخانة يكون أبز مدرز إخزابير كسرح خلو بمسرح يزحلف كبرن إخزابير يكون زملكت سلازي قدمي مرعى سبيتي إذا مالت هوان بخنكن منفس قدوس زت سرحت فترة مخانة يريئنا إخزابير بقى نز حدار زبل نز سبعي نايكلته متصامتي أب حدا هيوت كوينوم كسرحوه كلته خنصوم حدا كوينوم كسرحوه إخزابير علموه زلو علامة بقعت قد كون إخزابير بزي
مقراص زي بز مسرح زي بز مصباق زي بز طنقاق زي እግዚአብሔር ሰሪሑ أمصيوا حراي نابانا خنمصينا كمود ما نحنا بمسرت إفيسون قدم مرعى إفيسون مالت معرف 4 قدم مرعى كابتناي قدم حماق لمدتاتن التحساسبان تلاقيقنا بمنفس تحديثنا مس أملاخ زي السمامع نابرا كنبر كم زلنا إيو زمهرنا إفيسون كان رئينا እግዚአብሔር ይባረክ ምክንያቱ ተማሊ حدش ማንነት كم زلنا اتبولي كأ كله كم زحالفة رئينا كلام لاخ كأ نحدش ويني انت عيد بلنا أب حدش أحربتي مخنياتو تأرجيت نتحدش نايجزي أبهر علامة كتصرو أيكلني تحدش ويني ببحرياتو حيلة اللو تأرجو تأحربتسي كأدو تدي كوينو نعو مقامتك خون أيكلني سلازي نحن عدما نزي نايجزي أبهر فقد كنبر أبز مدرزي أملاخ نتأرجيت يحلف حديقو حدش ماننت ويك حدش هيوت بكريستوس كهلونا تجبئنا مالتي إتز حلفة السو أرجيتن زيت أكمن سلازخنة بو تحدش هيوت كنبرو سلازين خال حدش هيوت ويك حدش ماننت أب هيوتنا تخايدو مالتي كبرين إخزيابير يخون سلازي إذا أب إفيسون دلو كان بوبئنا إخزيابير يبارخ كاب إسران كلتن كان بوئة اتقدم التمالالسكم له بتمني السحتات زت أف أرجيت سب أنت إتكم بتناي أمرهم منفس كتحدثوا أمه اتبناي حق أنا مهرنيرنا تمالي صدقن قدسنان بملك أملاخ التفترة حدش سب لبسو إلو سلازة خاء لشعو نحاسوت نيو بلوو نفس وكف مسبت آيو حقي تزاربو حجي نفس وكف مسبت آيكا حقن صدقن قدسنان زملؤو هيوت حسكا كتمالالس تدعا خوينو إذا حدش سب ملباس يدليكا مالتيو نتك أدم تمالالسولو زنبركا بتمني السحتات زت أف أرجيت سب أنتيتكم بتناي أمرو منفس كتحدث أمه اتناي بناي حق أن صدق أن قدسنان بملك عملاق تفتر حدث سب لبسو سلازي إزي مهرنا نحن أب زمننا إذناي ملباس مسلا كمت حساب كمتي حدث رسحات زملؤو كدان أو تسيئو صوري كدان زخدن حدا أمانوين أرجيت سب نتناي قدم قيمتا حاسوت قطعاون سسعة رأس فتوت سحتت كوت اللو نتحدش سب نتحدش كاب أملاخ زوهاب سلام فقري يقريتا كنعنا زخنة كخدن كأ الله مالتي كبرين إخزيابير يكون إذا حدش ماننت زي أبكلته عندي استسرته قدامي صدق إلو صدق إيه مسباتن مس أملاخن زلنا ركب قنوع مخانن مالت حقي من مللاسن نسبات بقبو محازن زملكتي معناته أب نحد حدكم انتاي قبرو حقي تزاربو أب حق خيال لها حق حسكا ختم ملالس أي تغلني حقي كريستوسي حقي እግዚአብሔር بعلي مالتي سلازي كابتني حاسوت هيوت ناي أرجيت هيوت ناي متلال هيوت وصينا نزا حديث سب كنلبس تدا أخوينا
إذا حدش سبزي مثل بسنا اتزنبره بحريات نايت أرجيت بملو كابيوتنا أنت يقبل يقنطط مالتي لك خم تحد رسح خدان تخدين كات أنيخا سنة كا مستحت أبكا مسيخا نحر رأى تحت إبكا نعوخت كدون كينكا محت أبكا ترجم على ودي ترجم يبلون سلذا أبصراحه إلكا رسيخا مسيخا لك عبجزا مسمسخا تحت أب حدش كدان كبر مادي وتسيخا أخا تخدن مالتي صروي مس صروي إلى السماع حدش مس حدش إيو للسماع اتحدش ناتو بحر الله مس بيت أيكا بتصدقي بقدسنا بفرحات أملاخ حق إندا تزاربكا نحصوت إندار حقك زنبر هواتي كبرين إجزابير يكون سنزيك قداما ينتايلنا صدقي مس سباتن مس أملاخن زلنا ركب قنع مخان مالت بحقي من مللاسن نسبات بقبو محزن تقرم نجاري مسبات حق أنت تزاربك نسب زلك أخبروت نبص أيكا زلك كم نفس خاجرك أخبروتن فقرن حاليوتن كتمالا لستدا أخونك بزي زحدي سب ملباس بخالق تجبره بتعرجيت تجبره أي تخلينا سب مسودقة نرؤس زنبر يخوينا سلزي يكو أب قرنطس قال إخزيابير أتوم زلوا يبلنا نتم أنت أم زموتن زتنس أنبر نرؤسهم أنت خينا برو نسو أبكون دخلاتهم موسى سلزي يسوع كريستوس أبكون دخلاتنا دمته كلاتنا نزع على مازين فقد أملاخ من أنت خنبر حنتي حبتي أب حدار مساعتوت نرأسها زي كونت بتعرجيت النبابرة نكريستوس تلتنبر دلا نكريستوس تنبر سب نبص أيا خي تنبر ولا حنت تسأجم زبها ليبل نكريستوس كتنبر تديك إلكا جن نبص أيا خا تنبر أي تخلينها مغنياتو تقدم زين تقدم أي هو تزين بقدسنا بصدقي بس أملاخ كتنبر نزح حدش سب تدي لبيسكا مسب زلكا النبابرة سلفش نعخازت مخاسبات صبوق تخيد مسأم صبوق تمالالس مسأم نعخازيت عمخات تخينهم ك أقدها سنة يقولون مسأم كتمالالس نزا خبرو خات خبرهم صبوق يروم استقبلوا خات صبوق يركات قبلهم قبر ملس خاسي بمسرة الصوم نعخا مالتي بس حد الشوات كتنبر كلا خاجن قبر ملس سناتك بمسرة تحد الشوات نعوم حنياتو نسخاتكم يمشي بلنا كم تأحزاب زجبروا نتسألاتكم تتسأليكم ندفتكم تفتيكم سي ها تي حالفها جبركم ميلو نتصبغ زجبروا لكم تصبغوا تجاركم تي حالفها جبركم ميلو ولا تنجزي عبير زفلت جنا ودك أتزلوا إذا جارز سيمبلي نعم أصير حبتين دحر ولا بتي بقوي تخيله أصير دحر تصبغ أنا جرا أمتعت اللي كندو أخمل سلا يكون كمان دتسعر حالفها أزجبر ببحري سبسي أبتوشتو تجيرلو وريتا ناي مملاس ألو لا تملالس كأخاتنا أبتحدش شوات جن كما أيكونن نسخاتكم سلتهم دتسألوكم دتسأرفوكم دتسوقوكم أنت يقبلوا تسأليو مرقوا أي ترجموا مش صبوا يقبلوا إذا بينا إتدائلنا بتحدش ناي كريستوس معنا الناتي إذا أنت ريكوينو نزي نابرازي كنبرو عين خلينا ناتنا قبر ملس أنت إزغو بقى لك خمت ذهبك هم يخاطبوا سلزي أب حدار كتأتو خلها بزي ناقل هيوت بحدش هيوت تسريحو تديت أنيحو ناي مسرح ناي مدلاو هيوت كانت زي كوينو لك نابت بيت مساعتها بتحدش هيوت يكون كانت نبرة نرسخ أخات نبرت مالكم تبلنا هنيرة كل جزء أب كوحين دحر ديت سرتت هيوت تحدار دما أب كوحي يكون عند السرت أب حتى استسرته هيوت اتبيتك أب حتى عيد سرت أب زي مقبارك على أملاخ سمعها أب زي منبار سمعها أب زي مقبار سمعها أب زي ممللاس تدع خوينو إتي بقدسنا تصدقن كن لبسو استسرح حد شيوت أب هيوتنا خن لبسو ملباس مالتكو كده الناس كمان من العلس دخول نجار يكونن بالعلي يكونن دي لبسو تدع خوينو سي بوشت إتعوشت زلوا ما نم زي رئيسي بحر خوينو ندقة تقلعو كل سبكري أخلو مالتي
اتنحواتك ويكا نبصعيكا نتمصامتخا اتهبو غبره ملسس كم كدان كوينس كل غزي زي شفونو كل غزي تغبره ملسس نعو قرب زخونه مالتي زرئه مالتي كبرن እግዚአብሔር ይሁን አብ ክንደ ሐሶት ጠበራ ምኽኒት አምሱልነት ዘይ ኮንካዮስ كل غزي ቅንዕ ድኾነ ህይወት ናይ ጽድቅ ህይወት ናይ ፍቅሪ ህይወት ናይ ትሕትና ናይ ምእዛዝ ህይወት አብ ህይወትካ ዝለበስካዮ ነገር ስለዝኾነስ በቃ ደሊኻ ዝርከብ አይኮነን ክዳናስ አስርታይ ተኸዲና አላ ሕጅ በቃ ይለስ ሒኹ ክብል አይደልን የንተ አይነት ሕብሪ አስርታይ አይነት ሕብሪ ለቢሳላ ተይልን ድኾነ ሰብስ በቃ ከም ዘለዎ ናት ቁልዕ ስለዝኾነ ብውሽጥ ዘሎ ግን አና አይሪየኒ ማለት እግዚአብሔር ጥራይ ይስሪ ክብርን እግዚአብሔር ይሁን ስለዚህ እንታይልና ጽድቅ ካላይ ቅድስና አብታ ኤፌሶንና ዘለና ናይታ ኤፌሶን ሐሳቢና ንዛረብ ዘለና ካላይ ካይሉ ቅድስና ንገዛ ርእስና ካብቲ ንአምላኽ ዘይሕጉስ ነገር ፈሊና ንአምላኽ ጥራይ ምውፋይ እዚ ማለት ልቢ ካብ ክፍአት ጽሪው ንአምላኽ መሕደር ክኸውን ምፍቃድ ከአ የስምዕ ማለት እዩ ቅድስና ክንብል ከለና ንርእስና ካብትና አምላኽ ዘይሕጉስ ነገር ፈሊና ንአምላኽ ጥራይ ምውፋይ እዚ ማለት ልቢ ካብ ክፍአት ጽሪው ንአምላኽ ማሕደር ክኸውን ምፍቃድ ምክንያቱ እግዚአብሔር ቅዱስ ስለዝኾነ ማሕደሪኡ ከአንታይ ቅዱስ ብዘይ ቅድስና ንእግዚአብሔር ክሪኦ ዝኽእል የለን ስለዚህ ጎይታ ንሕና ቅድስና ምእንቲ ክንከውንሲ ስለና ርእሱ እንታይ ገይሩ ቀዲሱ ክብርን እግዚአብሔር ይሁን ሳልሳይ ምሕዳስ ኢሉ እዚ ምልባስ ዝብል ሐሳብ ሓንሳብ ተገይሩ ዝውዳ ዘይኮነስ መዓልታዊ ዝግበር መስርሕ እዩ ክብርን እግዚአብሔር ይሁን ምድሓና ኩላትና ንሰማማዓሉ በሓንቲ መዓልቲ አትፈጽም ሰብ ንክርስቶስ ከም ግል መድሓኒ እዩ ምስተቀበለ ስሙ ኣብ መዝገብ ህይወት ይጽሓፍ ውልድ አምላኽ ይኸውን ቦትኡ ኣብ ሰማይ ህይወቱ ምስ ክርስቶስ ትስወር ተወዲኡ ናይ መንፈሱ እዚ ናይ ምልባስን ናይ ምሕዳስን ዝብል ግን ናይ ሓደ መዓልቲ ስራሕ አይኮነን ናይ ዘመንካ ሁሉ ምስ እግዚአብሔር ተሕልፎ ጊዜ ክብርን እግዚአብሔር ይሁን ኩሉ ጊዜ በቃል አምላኽ ብስተማሃርካዮ ብዝፈለጥካዮ ብስተረዳአካ ሐቂ ኩሉ ጊዜ እቲ ናይ ውሽጢ ንደገ ናይ መውጻእ ንደገ ናይ ምንጽብራ ኃይሊ ይረክብ ማለት ክብርን እግዚአብሔር ይሁን ቀደም ንስኻ ክርስቲያን ምዃንካ በአፍካ ትላለዮም ነርካ በዛ ሐቅዚ እንዳትሐደስካ ነዛ ሐቅዚ ናፈለጥካዮ ናለበስካዮ መስከድካ ግን ከይ ነገርካ خلኻ ብማዓዶ ብርሑቕ ንስኻ ሓድሽ ፍጥረት ምዃንካ ፍሉይ ምዃንካ ናይ ክርስቶስ ምዃንካ ምድራዊ ከም ዘይኮንካ ከም ኩሉ ሰብ ከም ዘይኮንካ እንታይ ገብሩኻ የንብቡኻ ክብርን እግዚአብሔር ይሁን ምክንያቱ ከም ተኻብሩሑቕ ሰብ ክመጽእ ከሎ ቀይሕ ተተኸዲኑ ቴሌፎን ድውለልካ ቦታ ክሕብረካ ተኾይኑ እንታይ ተኸዲንካ ኣለኻ ትብሎ ብሩሑቕ ገጽኾ ተለልዮ ትኽእልኒኻ ኣብ ቅድሚ ብዙሓት ርሕቐት ኣሎ ተለልዮ ትኽእልኒኻ ግን እንታይ ትብሎ እንታይ ተኸዲንካ ኣለኻ ሰማያዊ ተኸዲነ ኣለኹ ቀይሕ ተኸዲነ ኣለኹ በትመልክዑ እኮ ብሩሑቕ ኣይትፈልጦን ኢኻ ዘለኻ ብዙሕ ሰብን ኩሉ ይኽእል እዩ ብሩሑቕ ግን እቲ ተኸዲንዎ ዘሎ ክዳን ሓቢርካ ስለ ዘሎ ብኡ መሰረት እቲ ደሊኻዮ ዘለኻ ሰብ ይመጽእ ከም ዘሎ ትፈልጦ ማለት እዩ ክብርን እግዚአብሔር ይሁን ስለዚህ ዝማንነት እዚ ድማ ንሕና ቅድሚ ናብ ሓዳር ምእታውና እቲ ናይ ግሊ ህይወት ምስ ጎይታ እቲ ኣውሽጢ ለቢስናዮ ተዋሂብናዮ ዘለና ክቡር ልብስና ክንለብሶ ምእንቲ ኩሉ ጊዜ በቃል አምላኽ መሰረት ንእግዚአብሔር ምፍላጥ ቃል እግዚአብሔር ምምሃር ቃል እግዚአብሔር ምፍላጥ ምግባር ቀጻል ዴሊ ማዕታዊ ዝሕብረት ዘየድልየና ማለት እዩ ክብርን እግዚአብሔር ይሁን እዚ ናይ ደግ ናይ ውሽጥ ንደግ ከንጸባረቕ ተኾይኑ ማለት እዩ ክብርን እግዚአብሔር ይሁን ስለዚህ ምስ ኩሉ ሰብ ይገርሞኩም እዚ ናይ ውሽጥ ማንነት በቃል አምላኽ መሰረት እንዳለበሶ ሰብ ንደግ ምስ ወፀ ንዑ ዘይ ምጭኦ ቦታ ከቅሞጦ የብሉን ምክንያቱ እቲ
نخوم عينت سقاي دخونو نخوم عينت مشكلة ويكا شجر زك على نجر كابيوتي يقفف يزلو يقنطط يزلو اتمس كل سب باخوم زمص امس كل سب بسلام نبرو زبل حساب نخنبر ات وشطاو سب ندغ اندا تگلص يزوت ስለዚህ ሰብ በማንነቱ ይልስዕር ሰዓር ዝኸውን ሰብ ገዛሩስ ይኮናል በተስተዋህቦ ማንነት ይልስዕር እትኻብ አምላክ ዝተወልደ ይብለና ምሽ ቃል እግዚአብሔር ዘራ አምላክ አውሎሞ ንዓለም ካንታ ይገብራ ይስዕራ እትዘሪ እኮ ደስዕረና ዘራ አምላክ ውሽጥና ስለዘሎ ክብርን እግዚአብሔር ይሁን ንሕና ካብቶም ኣብ ካልእ ዘለው ሰባት ገና ክርስቶስ ዘይፈልጡ ዝያዳ ካልእ ጥበብን ፍልጠትን ዓቕምን ስለዘለና ይኮነን ካብ እግዚአብሔር ስለተወለድና زرشكم إلى تونا نهمان نيبحك إذا بقدمي أخت ودق جمير كذا لخا مارتو كاي نسو زرقو كاب زرق أيهود انت خاينو بتسيم كات ودق مبال جراخت جبرو أتخنخ أتزرقيكو زرق أملاخ كيدان أملاخ كبرنك زعبير يقول سلزي نحرك كريستيان أب كنبرو زي كل بوتان كونتاتن كنبر زجبرو اتناي وشتي بكرسوس توهبو ماننتيو إذا ماننت زجن مسرح يدلي معتاوي أب هيوت كاكتلبسو كون كوينو ندقه وات كبرنك زابير يكون إذي مسرح إذا أب هيوت كان تتفتسمو لك إذا حدار إذي أوك سرت كله لك زابير زخبر بيتي زخون كبرنا أملاق يكون أملاق زخبرو لبيت أملاق زقلقلو لبيت أملاق زرأي لبيت كبر زابير زقلت له بيت يزخون تجنق الله زي كونس محرت أملاخ فقر أملاخ انجوي إن داقبر كالو تنبرلو إذا مالت اتزبازح وق اتزبازح فتنا اتزبازح كونتات نزبيت زيو مخنياتو كال زرق ويكا خال رئيس لزو كابز عالم زيا سلزي كونه مالتي جن زرع أملاخ أوصل زلوا ملوكته وناي زيابير حيل أوصل زلوا بعلو أب كوحس لزخونه مسرته تقرشوا خنا أنا تعال كفر سايك على نقاي يكون عندنا من أنا سأنا يزبلنا أب كوحي زسرته بيته سي تحبيت أب كوح مستسرته سي أيكون عند كفر ساس تيزبلنا من أنا سأنا يزبلنا من أنا سأنا كبرنا زيابير يقول سلزي إذا يقول لي هوتنا نتنا يقول لي صباعنا كوتصاي أزوين حنا كم كريستيانات اتقند صباعنا نبلو كريستوس توهبنا صباعي مش أفنجاي حتصير كوينو قمتي حتصير كوينو نوح كوينو قال أنا بس يكون أن تصباعنا تي تبعت ويكا مش وشت أو حاجوسن كون فيدنسن سمعني تبكرسوس زلنا ما ننتي بقى أنا كماي فليتي سب كم زي اللي زرد أمانتي كبرنك زعبير يخون إذا عينت ما ننتهم زتردهم سب زخونا يخون دمت أماتيو نزع علم بملو الزمن دمت أماتيو سخا خمزي إخا زي كم فعدك زعبير مالتي قال زخونا نعوز مسلو سيطان دبلوم كابتنا يدقدمتي تناي وشت إيمانناتهم تناي وشت رديتهم تناي وشتي مردوم سلزعبي نعود سمع إذني بلهم آي كمكم ولا نعوخم اللي شو لخمان سجزي بلهم كبرنك زيابير يخون مخنياتو زردهم حكس أبتوشتهم سلزلو سلزي إذا تصبع أنا زرد أنا حكي أو وشت أنا إذا يكزيابير سو مستبارخ يخون كبرنا أملاخ يخون سلزي إزي محدة السبل نحدا معلتنا يكلتا معلت سرح يكون ناي معلتاوي هيوتنا اتناي وشت أنا دقان خوات ناي معلتاوي هيوتنا مسك آل إجزيابير جزية موسارنا مسك إجزيابير جزية محلافنا نسمن فس كدوس إهين بهين مبالنا كبرين إجزيابير يكون ما نقولون إنه معلت حدش نجارك فلت زي دلي سبب دخونا هاسوسو زلفت أتكون حدش نجار معلتاوس حدش نجار كرئي حدش نجار كفلت يستهلكوا عند حر حدش نجار رئينايو زين فلت أبكم زبوطة الله تباحيلو وا انتي دلي خانا بتتمال بقول متمال زراعة خايو مخد كيد بمولو تسبنا بتحدش ترى زي فلت إزخاي مخنياتو سب كل جزء حدش نجار يزفتو سلذ كل جزء
حدش إتي أوشت لولو كاركتر بحرناتنا إجزابير زقمطه بفقد أملاخ زتسرحه وصيو أب هيوتنا كوينا يو خنرئ تدا أخوينا ناي معلتاوي هيوتنا مسرحي مالتي من الله تمالي كتوت خلات صبق جرات ماشاشط أجله كله سجبات بقى آخم قال جراس لو ما أنت نجوم مستسد بتتمال تجبر كوي أخلني بو تمالت خمزيلة تحيل عندي تطبق عندي قال إلاس بهم توت سبالة ما أكلنا ناي تمالي وتأ متأ سرح ودي له لو ما أنت خاخت توت خلا كال كلانا كال أمشاشت أخال لك زي هو تزخاء مسرحهم إيه معلتاوي بقال أملاخ تتمالي زنس أبارق أبي وتي تمالي خوشت إن دجاز وتي زفلت قوة حكي استردع قوة حكي ناي تمالي نلومي كم برنا أيكل لومي كال نجار بمردة أملاخ بفتقة إجزابير وتي أنت ليك إله بتناي تمالي كال زبيني نزاناي لو ما أنت منبار زلخ يا حق يكونن حصوتي زبل بزح دمصات بزح كناتات كاعلو مالتي سلازي بزناي لومي إيه نزناي لو ما أنت خا كسعروي كأملاش كروبا زخل مالتي أبرومي عسر تخلته كلته 5 زبلالو كان ببعينا إجزابير سو مستبارك يكون تحجزنا تتغسي كم زتبل إتي سناين بحزبلن ملو فقد أملاخ انتاي مخانو ما انتي كتمرمرس بمحدث حسابكم تلوط امبر نزع عالم زئة اي تمثلوها حتى أبزي انتاي قميت له إتي حدا سناي بحزبلن ودولو زيبلو ملو فقد أملاخن انتاي مخانو ما انت كتمرمرس بمحدث حسابكم تايقبرو تلوط ننو معلتو اتسناي بحزبل ملو قولولو زيبلو فقد أملاخ أبهيوتنا معلتا وكن نبرك لنا يقول ناتك المسروطة ندال البيت كنفلت تدا أخوينا ننو معلتو أمرونا بقى الأملاخ تايقبرالو كحدث ألو وشتنا بقى الإجزابير كحدث ألو بفلتت أملاخ كحدث ألو نحنا زخونا يو بكريستوسكو بجكا قال أملاخ كال كم زخونا يو زنقرنا ولا حديل كل أب كبابنا زلو أيكون كان يزبل قال إجزابير رأيو اتخونا يو زلنا حق أي بكريستوس تفتس أمي تخكلنا ما ننتنا كومي خاص زي خاص بلنا من يترك قال إجزابير رأيو سلذيو كل جزء نتمان نتنا نفلتنا يو نتردأنا يو كنبر ترى أخوينا كل جزء مسك على إجزابير تايزد لنا جزء موسى لنا نعطوت حق أزنقرنا سطر يسلسونه بوت رأيها إتي أملاختنا كحدث سخيل مالتي بوت رأيها إتي تخكل كنفس زجبأنا حدش سبنا ندقة كجلت ويكا كانت عبارة زجبأ مالتي بمنفس أمرهم تحدثوا كم زبل أبتع أطرع إسران سلستن إفيسون التحساس بنا معلتا وبقال أملاخ كحدث كله إيو اتحدث سبنتنا أب جبري سرعة أب جبري سرعة مدحنا أب جبري سرعيكو كابت زرخمنا يو برهان حقي دحينة تمالي نتعلقات الشفافين كا بحده أب حده نهيمانوت بيتكسيان كيركا تملخ نيركا لو معنتي ما قد دخاق أيركا أبتتخكل كريستوس بحقن بمنفسن زملخلو بوتا كتمتص زغبركا كو زخونه باستر زخونه أجلجالي نعنا وخي تخيد إلو معلتا يكون النبز من قد دخاق أيروا السو تحق ترى جيركا السخا خاب حج انت أخا حدش فطرتي خا أنا يكون كن زبلك كازلو قال إجزابير زبلك كازلو السخا حج ولد أملاخي خا بلويناتك كل حليفيو بحق أم بمنفس إجزابير كتملخ السخا بيت مقدس خا حجي بيت مقدس دليخا تقدو فلي أملاخ زركبوا لبوتا يبلكان إلو مسنجركا نتقالك أخيد كام مسرع أخيو
كمو مسنبب كايو مسأمم كايو اتمنفس أملاخ مسمنفس كخوينو مسمس كرلكا بزي زخونه يخون نتبوتا قديف كايت متصخن دايما عالتي تنبرز نبركا سفرا مالتي شعوس كالي سب كم دخون كان السخاس أب هيوت كاير رأي وانت لا خوينا دي تلا خوينا نبزليت متصللا تلا خوينا دي تردلا تلا أمانيت كوينا اتناي وشتن تا خوينو ندقة ترأي سخالي خاخيد كا غزا غزا نغير كايو يكون كا تمان النت كاي بعد انتاي غيرو كابت تخدو نبركا ناب كالي اخد كاي سلا زخالكا ندقة سلا استرأي كفلت كيلو مالتي كبرن اكزيابير يخون إذا دما بتسفلت كايو حق كبرن يسوس يخون سلازي كاب مرعى مسرح هيوت يقدم إن حد كنكم تبهالا سكه كاب مرعسي مسرح هيوت يقدم تبهالا بروخات كاب مرعى انت يقدم مسرح هيوت يقدم السلام انتاي اتدسرح الكاسي كم فؤاد اغزابير صباح نغو دس يلكا كم فؤاد اغزابير متان كتنبر كبرن اغزابير ابزغونه يكون عدي خيدكاس مجمريا استايخا دخونه واحد كي غزا اخا استايخا تكاري تاي تكاري غزا مهنياتو مصللي قدام يزدليكا مصلل سلازخونه مالتي كاب صحيتا كاب قرخاب تصاباي كترنا سلازي اقدمو كمتي ني هيوان أقدم እግዚአብሔር زقرص دسرحة كمتنا أدم زسرحو أبتناي مسرح بوتا غيرو لك هيوسب دما بكريستوس حدش فطرت مسكونه بقال أملاخ مسرت كسرح سلازلو بيت مقدس سلازخونه نبيت مقدس زبق هيوت كوينو كسرح سلازلو كهنت سلازلو كقرص سلازلو كاب مرعى مسرح هيوتيو ددنغوي خوينن سمع بسمعكم مرعى أو الداتا والد تريوم ده مسيلة ما بقيت عقلتيفهم تمرعوا دبلو تريوم ده قال خا أبك مسكيزي أبقيتها كزي وست أستيرت مال نعتا تمسكر المانيرة كان ده كم زت أنحت أبيت أملاخ ميلات مالا لس كم زنبرات سألك هالرجل كازي كونس كان ده نتفقد أملاخ كتلالي مسكزي أبيهر كان ده واقع خمد وسلنا مناتو كبر هيوت يا حزاز الله نتو كبر نجر سئل كاب زخنا دعته ويوتو عيتن كبرو زتردأ ما نناتو زتردأ أب زخنا يخون إلو نيوتو أو قاعد جايتوني بروخات نعوز متنائيو تايز جبر مس أملاخ كوين زلالي زحسب مالتي كبر نكسي أبيريو سلزة حنسا نتزدونغوي زخسره ويكا زدحره كوينو خسمعنا يخيل نتقطيفو قال زغبرخا زسلطو كويني يسمعنا بتنا እግዚአብሔር مستمزنه ግን አየናዩ አብ ጽቡቅ አብ ግዚኡ ኮይኑ ደሎ እግዚአብሔር ጥራይ ዝፈልጥ ክርዳና احنا خا ኣብቲ ምርዳእና እግዚአብሔር ተመጺና በመንፈስና በቲ ምርዳእና ከነስተውዕሎ ንኽእል ማለት እዩ ክብርን እግዚአብሔር ይሁን ስለዚህ مسرح هيوت كم مرعى يقدم أبهاجي معرف حدا شمونته نبخران ديبو عنشيتي أمسو نتابيت كأسر هو أنا دم أبقى كخبرن كحجوسن إيه يبل إجزابير إتبك على أملاخ التسرح هيوت إيو نأملاخ زخبرو إتحدار كأكم ناي أدامن هوانن أبتي كبري أملاخ زلوا هيوتن بوتان يسرت أمه منن بحيل كفرسخة زي كل كبرين إجزابير يقول أبها جين تاي لوم إجزابير كيدونا بخران تاي نتابيت نمسرح سي انشاء تسويلو أما أخلوم إجزابير كخبر تدا أخوينو إجزابير بوتا يدليو سلازي مستسرح التابيت جن إجزابير أو يخبر أو يحجوس كبرين إجزابير يقول سلازي هيوتنا بمنتاي يدسرح لنا بقال إجزابير يدسرح لنا بمنفس إجزابير يدسرح بمحداس بتنرخبو حقتات إجزابير بمفلات أقدمي هيوتنا يسرح كبر بيت مقدس إجزابير زخبرلو هيوت يخون كبرن إجزابير يقول بقدسنا بتصدق بفرحات إجزابير اتنا وشت السبنا ندق بمنص برا
أملاخ زخبروا اللي يخونوا ما لك شعو أملاخ أو خبر متجمرة زيابير زخبروا اللي حدار دم أو يمسرت كبرنك زيابيرو هاليلويا تابيت كسرح تقينا جن أبجزا خوفي لهم كلوا يكون أنت عنشات كيرو نخبتي أخران دم صاخ دليو مخات كدليو مقراي كدليو ممسع كدليو هيوتنا خسرح تناوش تماننتنا ندقق خوت أتحسس بانا كحدث ترى أخوينا خا كيزي خدلينا إبروخات ننعلتوك على أملاخ من بركاخ مجنسال من باب ممهار أب أقر قويتها تنبركي كاتقون عمخرا أملاخ مفلات مرداء يدلينا يكبرنك زيابير يخون سلازي بزي هيوت زسرح بيت مقدس أملاخ زخبر الله كبرتك قدستي نا أملاخ تمتن نك زيابير تحقس أملاخ بحلوة كبر كنك زيابير يخون سلازي أبزي هيوت زستمسرتت حدار شعو أبت خبر أملاخ أبتنا إخزيابير كبر الزلومو زيت فرس ما نم حيل متيو كم تزبلنا يو كم يدا أنا أدامن هوانن حدار فريسو خن بالنخيلنا جن سيد أن بحيل متيو أفراري عقمسي إنه ما يكونون نتو وديت نتو جرحي هيستوى على تو نت معرى أملاخ مخان بتزلواسي زي معقابي لا أنا زدمدمو سب كخوني تفتيرو أملاخي جن معر أملاخ مسكونو مسوس وا أملاخ دا أملاخ عندي أملاخي أنا سبي كم يجرى أنا مستفتاري كم فتاري كخوني نيروت ملسي مالتي كين وش تخابتنا أملاخ نجر تزي عجيبو كل جزء بنا إخزابير نجر بت أملاخ فتير كادو لفترة باهيلك عقبت تسمعك ولد أملاخ بمهانك بو باهيلك عجيبك وسخ مسخ زيد ليونا إخزابير هيوت كم توهابك زعقب هيوت كم استوهابك انت دي ترديك بخالق وسخ مسخي ملو زخوني لك تحسب تداخينك سيطان كالق بقروحو كفاءات حيزلك مسمص كبوتا خصاك خدقبلو تخيلك خم هيوان مالتي انت خونه جن مساريا حيزو بحيله حديد افراريه ايكونن او ديقوان هيوان بغزا فقادا مالتي سلازي ابزي قنوع زي اندحر تمسريتي هيوت كاغن بفقاد كافتيخات دي كوينس دخونه حيل مصي كنقانقو كأني كبرنك زيابير شيء ركبنا أتسألنا ركبنا مس أملاخ تعيس لزخون تعينا يتقولت مسمر كأ يهلوانا كبرنك زيابير تركبنا مس زيابير تعيس هذا أخوي نص تتقولتنا ما تعي مسمر يزخون سألنا سلامة الله تقولتك كل فترة بزمدر زيت اللي سب كم ديلة فلتلو سبك ساعة زخونه ما نم زي تصلي فترة كويلة كل فترة تصلي نام من تصلي بخمي ممرحي تصلي إذا لا تحطه مالتي سلازي قويتا أبي يوحنس 4 تسامروا السبيت اختزارا ربا خلان تايلو أملاغ منفسي لوات تمد سوقدلو خا بمنفسل بحق أن يمد سوقدلو أبزي بوتا زخونه أبي يرسالم زي تسوقدلو ساعات متى ساخة حجة أملاخ منفساويان زخونو ترايو بتستوهبهم منفس بتستوهبهم ولد النت بتستوهبهم مان النت نكزيابهير كسجدو كمسجنو كجلجلو صلاتهم كأكتتها مس كزيابهير تخكلني عدو خنا مسمر كل وزخل يدبل عزلو كبرين كزيابهير سلازي تصليو كملمدي دمسلكا ددلخايو ديكونه زقنع مسمر زمس كزيابهير تحليكا تتصليو خي ترفك كم فؤاد كزيابهير خا تتصلي زدلي حد جزيء دك أنا خمو زملكتهم زي ملكتهم نعشت خام قانون مستل على ولا تنعقم زي اليوم جزيء زي كونه بقى كله زدلي داي ملكتهم نعم أنت هي زريعك بوانو زي اليوم دي أيد اليوم سي أفطوني سيزاب تحت محدرة خاصة لزخونو جن بوانو كم زي اليوم فليت كاجن هيتوبوا من السخ حجك سيابيرك أنا تزيد لينا نابزي قنوع مسمر زند حردا أمسينا كل زد لينا معلتي كنا نجزابير ملمن الدليتنا كنا نجزابير نقبره أكيد نجزابير سي كم فقد أملاخ نأملاخ زخبره أملاخ لسامرلو قال نجزابير زدقفو حساب أملاخ زدقفو تصولتنا نتصلي تصولتنا خامل سي هلو كبر نجزابير سلازي ناب وساني مرجع ناي حدار كنوسن كنا أتو خلنا قداماي نتقملو
ويكا قداماي سغمتنا انتا ايو تلايلنا نمنتاي سي كمتي اقدمنا تمالي زرينايو بصلوت ناب እግዚአብሔር كان معقبو سلازلنا اذ قداماي سغمتي ايو تتصليدو بزعبه حدار بحال حتو مستحتتنا تمالس تاينيرو ملسنا ناي كلهنا تاينيرو او مخنياتو تحققسو سلازخونه كبرين እግዚአብሔር يخون او سلازي تقداماي اذ ነገር اذ خمزدلينا مستردعنا بسيلنا لومي حدار تقبرلو بيت زلين غيزي إلنا كنحسب متجمرنا من البات قال حوات كنغورها خلو قد ما 10 عامات يزصليو نيره زصلوت زي يبلخا حدا حوكم يمسكرلنا قد ما 10 عامات زصلو هو صلوت تخكل ملسناتي زي مدنغار رخيبيو يمسكرلنا نيرو مالتي هزي كتصلخلخا እግዚአብሔር مصبايك አለዎ ابزي مسرح زندحر مصيخه ابزي تخكل مسمر زندحر مصيخه ناي قلعه بحري يكونن زهلوكا ماما كدان غزلي حرايت الكايو تصوت صنيح مصيو غزي خلي وا تدكونكو افتوش تغزا يكونن زلو عداغا ختكيدالكا ግን ቆልዓ ስለዝኾነ ኢልካ ሕጂ ጽንሕ ኢሉ ወይ ከዓ ማማ ችብስ ግበርልይ 5 ደቂቃ ውጥ ኢልፍታ ደገ حراي ስለዝበልካዮ ማለት እዩ ሰሪሕ خلي ይብለካ مسرح كم زدلي أي فلتني سلازي عند حرة أبزي مرجع زي أبزي بسلة زمس قويتها تدي متخاخا لومي بزعب حدار تدا تصليخا صباح قويتها أنت هون كلا ديهاب كان يلقى خطبك تخليخا ويستفعل علينا غير مالتي أبزي مرجع زي أبزي بسلة زي عند حرة متخاخا نعملاخ كتصلخ لخا إزيابيرك أبناتو جزية خمدم اللصا تفلت مالتي نግዚአብሔር ولا تدنغوي هدي اخا خم تصبيو تفلط مالتي اذا ابير كمانا هوخ كم زي كونه تفلط مالتي اب عبراويان معرف 11 سي بزعبا ساراخ زارب كله خمزيلو እግዚአብሔር كا اب تمدب غزي مش بلنا قال እግዚአብሔር مدب غزي ناي እግዚአብሔር دي ناي سارايت غزيتي اسكا مدب غزي ناي እግዚአብሔር دي ناي سارايت غزيتي اذا اب عبراويان زلو بناي سارا مدوب غزي ግን معاسي نيرو مدوب غزي لا دحسرتوس دحسبوتسا اب اگر اتوخت بلو خلنا ابراهيم شي نيرو مدوب غزي ناتا مدوب غزي ناي እግዚአብሔር ግን اذا اب عبراويان تصحيف زلي غالتي ساعه عامت مسكونتي مدوب غزي تبلو نسا ግን وا منياتو غزي خدنلو تفلطو حقتات الله واسا مالتي እግዚአብሔር ድማ اذا زي قدوس املاخي ابي سياسكم إلو حساباتي كم حساباتكم من قدتاتي كم من قدتاتكم كم تسماي كم مدري لعل دبل حساباتكم كم حساباتي ما قدتاتكم كأخم ما قدتاتي ملعلو إذا خمان نعنا بزردنا سماي سلنريو زلنا بوغيرو እግዚአብሔር አድርዲና በርካውን ለዓሊ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ሽዑ ክጽልኸ ለኻድማ ሙዱብ ጊዜና እግዚአብሔር ከም ዘለዎ ትፈልጥ ኢኻ كم زناي قلعة حج جبر الليل كا حرايس لزبل كا متصيلو غير كيالو أيتبلوني خان እግዚአብሔር متصبايت مهار بأمنات بقى نقر من قد خات نقر سقع زخون كال أبيوت كا سرح خمزلو تردع مالتي تخسالت دلو تخسرح زلو أبيوت كا تخرط دلو تخوت زلو تصبق بحري تصبق ماننت ناي قويتا أوشت تحبي زلو مانم زيريو نابدق نموت مخانو نا هيوت مسرح مخانو ترديكا كي تشعلكا كي تناوتكا نزم مسرح زيخا مس قويتا خونكا تكايدو مالتي كبرين እግዚአብሔር ይሁን እሺ ስለዚህ ጸሎት ከቀድማለው ጸሎት ድማ በዝንብሎ ደለና መንገድ ማለት ይخبርን እግዚአብሔር ይሁን ካለአይ ንመን ክመርጽ ንመን ክንመርጽ አለና ንዝብል ሕቶ አምርጫ አጥቶ خلاص ንመን ያخت መርጽ ደለው ሓንቲ አማኒት ወይ ካ ክርስቲያን ውሉድ አምላኽ ሓዳሽ ፍጥረት አቤት እግዚአብሔር በሐቅም በመንፈስን ጎይታ ተምልኾ ክትመርጽ ከላስ ወይ ካ አብ ቅድም እግዚአብሔር ክትጽልኸላ ንመንያ تلاقينا بمسرة قال أملاخ كما حدش فترة ولد أملاخ زخنة كم بحدش تولده سترة أخلا يكونن نا أملاخ زفلتون زت عمون خون كالله نمن تايسي بمسرة كلايك أورنتوس شدش تعسر 4 زاربا لنا كلايكا
بمسرت مزمور داويد 34 شمونتا خان زاربالنا أبزاني قرنطوس صلمات مسبرهان حبرت كم زي بلو أمانة مس زي أمانة حبرت قداخ اللو خم زي بلو مستزاربة أبزاني مزمور داويد كا إجزابير سناي مخانو رأيون تعامون يبل إذا مالت نأملاخ مفلات حبريتا زي كونس تطعمون تفلطوني إجزابير مفلات حبريتا يكونن إجزابير انتايو زفلاتيو زطعاميو زرأيخا كبرن إجزابير يكون سلازي اتنسخا أبقى المجزابير تدوليو زلخا أبقى المجزابير حوخا مجمريا موارستخا كالايكا إجزابير زطعامون حبريتا نا أملاخ زلو حبريتا نا أملاخ زلوهم أبيت إجزابير زملالسو حدار زقبرو مو كالي زخوون بزوح نقراب زمنا نرأي لنا بروخات حبريتا نا أملاخ يزلو منبر إجزابير جن زي فلت أو زي طعمو داويت جن إجزابير يطعم يرأي خمس غنا يتزارب زلو إجزابير سناي مخانو أنا بزنجر كخو ما يكونن طعمو رأيو فلت أو استمروا كما خان كريستوس ويك أنا أملاخ نتستوها بك ولد النت نايزل عالم هيوت زطعمو زفلت أو زستمروا سناي النت نايزابير أب هيوتو استردو كخون الله كبرن إجزابير يكون سلازي كم ذا عينات إجزابير كدالو الكاسي نقول تسألي خان مشيت دي خات دالي كم تنعخا مدلاو يدالو وكادو لو إجزابير نتنات كاخا أفتمت وناتو جيرو انتاي قبرو له يدالو له إجزابير سمي بارخ نا تدالوه نعملاخ دتصبه إنا تدالوه تنإجزابير تتصبه شعي إجزابير أفت مسمر انتاي زقبركا زراخ بكا زقرم نقر ولا بمجشانة حنت معلتي كونفرنس كتكون تخيلها كم استراخبو كم فعل إجزابير استمسرت حداري فلت مالتي كبرنا أملاخ يخون بسحات أودات نيروم أب كبابي جنك أقويتا بكا أنا نعخاز زفلت أكا خمز زفلت أكا زلوخ زفلت أكا سب بكا سدرابيتي أمنت سلزي كونو إلا بزوح جزي بناتاتهم متشقطع بكا يحلف نيريلا كم بكا أبت مدري أبت وش سانيجن إذن يوريلا شو خاب علتات حدا معلتي كونفرنس كوينو خاب زتفل عليه بوتا عبز عدي كونن أبدأ يوتسال خاب زتفل عليه بوتا نايت ختمة أبتعب ختمة كونفرنس نيرو مقنا يوم مالتي شعوب بكونفرنس صومن ملاء وصل زقنايو بحنسا أبلعو بحنسا أصوتيو بحنسا أتصليو بحنسا أكبو سخاتكمنا كبيئكم أنت أقولكم تتحتاتي بزانا حنت صومن مفلات تليفون تلاويته كليرنا إجزابير دخون نتصور مريحنا تحدار تمسريت مالتي كبرنا إجزابير يخون الساعة أبتبوت أخوينا تسرح نيرا سخاء أبتبوت أخوينا تايقبر نيرو يسرح نيرو كبرنا إجزابير يخون سلازي زت سرح نجار كتكفلسي كتركبسي واجا يخفل مخانخا فلت علنا نعملخ واجا يخفلون أنا خا واجا يخفلنا مالتي كم فقد إجزابير يسوس سخات خبروا لحدار سخات خبروا لبيت أبز مدرزينة تستفاد أركان العام خويني مستذهب كاني كم أكلاسن باركلاسن نزي أمنا جبر حواريات بك أما تعيط خوينهم نتعيو أملاخ زسرحوا ببيتهم بهوتهم نجزابير زجل جلوز نبرو سبات كم زعينة حاول كان نجزابير كتصلي خلاص بك أزخون زي تسرحه كم زي حتى كيو خمي يروحوا مقلتي فخم سالك بيت مت أنت خبر نجار تلمونو زلخا إجزابير كا نأخذ مت أنزدالو لكا شو أداليو خا أنا بخزم تسألك مالوتي كبرن إجزابير يكون سلازي مجمريان تايلنا لنا بكرسوس حوا موارستا كخونا له صبق بحر سلازلو كم زبحال له أما أخلنا بس بنسمع كاب أمان نلعلو كوي بقى تريو بحرياتو كاب أمان نلعلي مرات أمان جناي كنا كم بحدش جناي تولدن إذن أي مان النت قدائم مان النت أبع دقع واقع دقاياتني اتدخون بكريستوس يسوس حوخي ولا أنت ودقق الأملاخ تايد بنا تصادق إلو أنت ودقق شو عتسع أنت ودقق تاي قبر تسيلو تصادق كون أي متسع دلالو ولا تودقق نايم حداس كزي اللو حنياتو ولد أملاخي كبرين إكزابير يخون سلازم جمريا
كند دصبق يصبق كند خصعبه يبلكا دطعمون زستماقرون نغويتا زفلطون سناينتو استردون تدي كوينو نتا هيوتكا اواغا عداغا انتي تغبران ايتاتوال سلازي مفلاط فليطو مالت حبريتا يكون እግዚአብሔር مفلاط مطعم مستمقر ايو كبرن እግዚአብሔር يكون اتزعبه ارعت ناي مرعى ايو سلازي مزي اماني اب حدا ارعت كينو قرن كنقرن ايغبانا كند زخونه يكون مالتي ولا خصعبه ايبل كانوا غويتا ولا ناي مسع بروميس يحبكا ابزي ازينا بقى طنقات كنكون علنا مالتي مخنياتو بغويتا لعلي 20 عام 30 عام ولا دصنحس انا علي زفلطن مالتي تايم ولا حنتي كغلغلون غويتا ولا حنتي فقادنيا خوينو صغم زبحال يلني لني لن زاتواسي رئ مالتي بتعم يزغرمن سلازي مصنح ابيت እግዚአብሔር نوح زمن كاس نتصبع خان موصا ان مسرحن نبصحنا نمعباين انت داي كوينو عمتات ابيت እግዚአብሔር سلا دصنحخ وحسنت على وديو وحسنت ايكونن ثالثاي እግዚአብሔር مرحيت كم زهبكا مؤمن مخنياتو እግዚአብሔር ناي سلام املاخيو بسلام كرغاغص الكا يخئلي بوحدو እግዚአብሔር كمرحكا خلوسي እግዚአብሔር حدا እግዚአብሔር كمرحكا خمزخل ازي امنتو زكلو كالو نابتقنع مخرو እግዚአብሔር كمرحكا مرحينا እግዚአብሔር مرحني نابي نفقادك نابتي فقادك اتي እግዚአብሔር زمرحنا مرحيت دما بوحدو بنقصسي بتذهبنا السلام كرغاغصلنا يخيل ابتنا እግዚአብሔር فقاد دلو او انت يالو او السلام له بركه እግዚአብሔር شغار يبلون يلقال املاح حفتنا خزمر كلاكم الى بركته شغار يبلون كما تسكان كرخبكانيو ابيتكا كاتبعلو حنت طراي تزاز حالو كبرن እግዚአብሔር بركه እግዚአብሔር እንታይ ይብሉ ሽጋር ይብሉ ስለዚህ ናይ እግዚአብሔር ፍቃድ ምዃኑ በታውሽጥ ኻዱለ ሰላም ዕርፍቲ ብኡ خرጋግጽልከ ዘይና እግዚአብሔር ሐሳብ ተአትያ አብልብኽን ከመይ ትርብሸክን ሓደ ነገር ክትገብር ኢልካ ብደገ ዝርአ ቅንዕት መሲላ ምሽ ትራአየካ ኣብቲ ውሽጣ ግን ገለለዋ ስኻ በዓይነ ስጋ ዘይትሪአ ማለት እዩ ግን ክገብራ ኢልካ ምስ ሐሳብካስ አውሽጥ ኻዱለ ሰላም ራብሻ ይኸውን ኦ ጎይታ زي فقد كاي كونتن باغا مالت يلكا نت حساب مسن سحب كلا وشطخ انت يخون سلام يمل كبرن እግዚአብሔር ይሁን ስለዚህ ብንእሱ በታውሽጥخ እንደሎ ሰላም ከረጋግጽልክን ይخئل ካልአይ በቃሉ ከመርሐካ ይخئل መዝሙር ዳዊት 119 ቃልካ ንእግረይ መብራህቲ ንመገደይ ድማ ብርሃን በቃሉ ገይሩካ እግዚአብሔር ተገብረካ خئل كمرحكا يخيل بخال እግዚአብሔር እንድሕር ደኣ ነተሐሳብ ሪኢኻዮ ነተሐሳብ መርሚርካዮ ቃልካ ከምዚ ዝብል ጎይታ ተልካዮ ኣብቲ ቃልስ ጻልማት የለን አው እንታይ ብርሃን ነቲ መገድና ብርሃን ክብርን እግዚአብሔር ይሁን ራብዓይ بمسرت حدار اب حق مسرت حدار اب حقኛ ፍቅሪ እዩ بملو لبنا زي نفتو كنمرعاو አይግባአናኒ حقኛ ፍቅሪ ኢየሱስ ማን ማገዲድና ይሳዓብና ولا መከራ ረኺብና ንድሕሪት ዘይንመለስ حقኛ ፍቅሪ ስለዘፍቀርና ክብርን እግዚአብሔር በመንፈስ አምላክ ታፈቅራ አምላክ አብልብና መስፈሰሰት ኢየሱስ ሓንሳ መስፈቀርና ዝረኸበ ይርከበና مسؤون موت إلى نبل كبرن እግዚአብሔር ይሁን ስለዚህ ኦም ሕዋትና ዋጋ ዝኸፍሉ ዘለው ኣብ ኤርትራ ንጎንጎ ማለት እዩ ስለዚህ መሰረት ናይ حقኛ ሓዳርካ ኣብ حقኛ ፍቅሪ እዩ ስለዚህ ብሙሉ ልብኻ ዘፍቀርካዮ ሰብ ክትመርዓዎ ወይ ንመርዓ ክትውስን አይግባና እቲ حقኛ ፍቅሪ እናዓበየ እናወሰኸ እዩ ዝኸይድ ትክክል እታ ፍቅሪ بناي እግዚአብሔር ፍቅር እንድሕር ተጀሚራ كل معالتي
حبرات مسفت أركا كترخب يخا مرعخت مسرت سلازوخنكا حبرات كله وكايو تقاط إركاب استفلالي خم تدبلنا يتمالون بلون برنا بزو حساباتي ونا أب حبو زي كونين فتنا مخنيات سخنكا أب كل عبوتا أب زي سكفكا بوتا نخال أب زي عدم بوتا دا ترخبكا نت حبراتكا نمتص هيوتكا ختزرارب قدني إلنا سلازي بحكانيا فقر እግዚአብሔር بحكنعو ناتكا خوينو بتاتخكلنيا فقري اندحر اوشتخا تجميرا كل جزء بترخب كان لقصر ختزرارب كلخا ولا ابي هوتو كم سب دخام ريخا اذا فقر زي اي حسسني اي غودلني اي قيرني بزياده اندعبي از خيد بزياده انداوسخه ايد خيد اندارزنه از خيد سلازي منالبات بتتخكلنيا فقر انت ديكونه جن اتاوصا لومي فقر خسمعك خل مصبح خا قله مترطار قله خا كونك يخلي سلازي ابتخكل حقنيا زغونه فقري كمسرت الله مخنياتو اب قرنطس قدامي قرنطس 13 كاب حدث غا 8 زلو اتا ناي املاخ كريستوساوي زغونه فقري انتايلوالو اي تنفح اي تجهر مش بحق اتحقس بعمص ابها يبلا كافت دغره من خا اي تقارصني خا يزبلا او اسم قراص يله اي تقارصني انا እግዚአብሔር ፍቅረቱ ኮይና اي تقارصني ስለዚህ በዛ ፍቅር ዚኣ خا ዳአምበር እዛ ፍቅር ዚኣ አውሽጥና ምልእቱ ኮይና ዘየላ ከንስጉም ወይ ከአክን ውስብ ይብልና حمشاي ውሽጥኻ كي عرفن كي مسكرلكان بزخونه خنتات تدفيخا كتاتوخا ايبلكا اذا مالت بغزي زملكات كخون خيل بولدي زملكات كخون خيل بعركه محزا زملكات كخون خيل زا مسلو تدفيخا كتاتو يبلكا حقنيا مسكرنات ابلبغا كبكالو እንደገና كم تدبلنايو مسرت زلو فقر خافت لبخا كللو عقبات اوشتخا سمعكالو مسكرنات اوشتخا خلوكالو ግን بزن ስለስተደፋፋخا كم زنا ابراهيم مالتي بزي عقبتينا باغاراتيو بناي من مدففا بناي سارا مدففا وا اماني زي كونت اي كونت نكو دفافياتو اماني تي اكو سارا بصيتيا اماني تي خا بعلت رايا سلازي زحشلو نبي دي حواريا دي باستر دي قال سخونه اغلغالدي وشتخا زي مسكرلكا እሱ ስለዘደፋፋ አካ ስለዘተባባ አካ አይተሰጉም ወይ ካ አይተወስ ወለድኻ ስለዘፍቅሩኻ ለደቅና ኾሚና ንብሎም ተሕርጎ ቢዞም ደቅኻ ካአቱ ኸወጽኩል ሻዕኹም ይኻ ትብሎም ተኸደግም ወላ ክርስቲያናት ኮይንካ ምክንያቱ ሓደ ግዜ ድበዝሕ ካልእ ነገራት ምሸቀድሙ ዋ ብገይሩ ከይሩስጥዕዎ ወይ ካልእ ነገር ከይቀድሙ ኢልካ ኮን ወለድ ትብሎም ይኻ ስለዚ ናይ ወለድ ምጨቅጫውን ولا خريستيانات كوينون ولن وشتخا كي عرفلكان كي عقبلكان كتوسني بالكان نالبات ناي محازوتكا خالق مالتي سخونه يخون ناي وشتخا مسكرنات كن تزعبي كبر እግዚአብሔር ይሁን ቃል አምላክ እንታይ ይዝብለና ዋና ናይ ሓዳር እግዚአብሔር ጥራዩ ምሳሌ 19 14 5 ይብለና ቤትን ሀብትን ካወላዲ ይወረስ ለባም ሰበይት ግን ካብ እግዚአብሔር ያ ወለድኻ ወላ አንተ ፈተውኻ ወላ አንተ ፍቀሩኻ ሲ እትገዞም ጥራይም ከውሩስኻ ዝኽሉ ወይ ካ ዘለዎም ጥራይም ኩብኻ ዝኽሉ ለባም ሰበይት ግን ካወለድኻ ክትረኽባ ይትኽእልኻ ምናልባት ስድራኻ ክርስቲያናት ኮይኖም ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንብርከኹልካ ይኽእሉ ክጽልይልካ ይኽእሉ ቁኑዕ ምኽርኻ ይኽእሉ ቁኑዕ ሓሳባትን ሓበሬታን ክቡኻ ይኽእሉ ተዘይ ኮይኑ ግን لبام سبيت ويك على لبام سب أي ناي እግዚአብሔር ዝኾነ
فقاد أملاخ زخونه ناي ممصع عقم جب ناي إجزابير سلزي إذا بيجك خاب إجزابير تزي كوينو كاب كله كم زيلو فليتك إجزابير تراي بيت أملاخ زبلكا دمصن حساباتن تراي تاك تجبر لك كتوسنن بلنا لك كبرن إجزابير يخون أزيو سفحيو إذا تراي لنا خنودو أي نخلنينا بزح خالقوين معك أنا تات كنهب نخلينا كن مستأنت أرج زينا لو ما عندي هبزخ أخلنا يكبر نقول تايخ زيابير سناي تزعبي زي قنوع حسب أملاخ زي حنسا مسوسن كحنسا دما مسأت خايو موت زي بلوس لزخانة أنا دقاقيمنا بتني أملاخ حسب بتني أملاخ مخري بتني أملاخ أجندة يدونغو يقلطف قال أملاكم يدبلنا نكزيابير تدونغو تايقبرو تتصبيو كبر نكزيابير يكون تتصبيو نكزيابير متصباي كبر اللو واقع اللو كزيابير سمي بارخ تصبا أخا اللو دحراي مش أنينا قديما نهالناس قاعدة باسا جوا ما تقلعت وليدا قال كزيابير كنت يدبلنا تولد انتاي كونت دخمت يدبلنا اتاو مخانك شو عتولدت أدقل عتجيرو بحجوس أبيتا ينبرق زيابير سمي بارخ مس زيابير كوين كاتقو عزت اللي خا زقدمك نبرخت كاد وسط يلن ننات كان جرس دوسط يلن زيابير سم استبارخ يوم ويك صعبك أيب ويكا كتصبيك أيب ويك صعبك أيب ويك تصبيك أيب كم كلتي أحدي اسكخون بلا نفسخن ويك صعبني ويك تصبيني زيابير سمي بارخ تحق زي دسي بالكم بس قويتازي تحقوسا كبرنك زيابير إذا خلوات زيك الحقي مانم لبا مانم عبي مانم قلة مسيو بالسفر عليك قالات نزحق أنا زيابير إذا قيرو أيكني تحق زي زيابير أيدونغوني أبغزي أخمت زي كبرنا أملاخي قويتا يسوس أبزيحو برخ يبلكن